يا ابو سعد جر صوتك بالالحان العذاب، اللحن نبغاه يطرب لاذان السامعين. يا ابو سعد جر صوتك بالالحان العذاب، اللحن نبغاه يطرب لاذان السامعين. جر صوتك في وصايف مميزة الجناب، ام جنحان ومراوح مقوسة الجبين. من صناعة الخواجه وصنع ما يعاب، صمموها وصنعوها وشافت كل عين. صممت تطلع على الجو وتشق السحاب، من مصانع شركة وين المعنى ثمين. قال بجعلها مع الجو تقلع يا شباب، واتفنن في الصناعة واسوي شاشتين. حط في الطبروني وحده ووحده للجواب، تخبر الركاب في المستجد وكل يبين. والمقاعد صفها صف وقف الكل باب، واستعد الكابتن ونبهوا للراكبين. واعلن بصوت المساعد قبل يطفي الغياب، استعدوا واربطوا الاحزمه يا مسافرين. ثم عرضها السماء يوم شاف الليل غاب، كابتن ما ميلت به يسار ولا يمين. برمجة ومخه عليها وتعليمه صواب، واستعدت تبغي تطير والله المعين. نعنبوها يوم اشوف فلشرها في السحاب، عوي عويات سرحان ويجر الونين. حظ من ربي كتب له وسافر واستطاب، فوق متن اللي تسجل خلا في ساعتين. حظ من ربي.